ماما تورو جمعو جڳاڙي. اڙي نڀاڳو آهي ڪٿي آهي يا مري ويو؟ جمعو جڳاڙي سچو ماڻهو آهي. اڙي پڳ مٽ يار آهي منهنجو، جيڪا به ڳالهه ڪندو نه 100% سچ. ها 100% سچ، تڏهن فون نمبر نئي اهو به بند، ڪو ايڊريس ڪو پتو ڪا شيء ڪونهي، جنهن کان ٿا پڇون جمعو جڳاڙي، ٻيڙو اڃا ماڻهو اسان کي دڙڪا ڏيو ڪڍيو ڇڏي. يار مون وٽ موبائل ڪونهي، تون سڄو ڏينهن موبائل ڪڍيو ٽڪ پٽڪ ٽڪ پٽڪ ٽڪ. اڙي بابا تنهنجي موبائل جو نمبر ڏنو آميس، هاڻي تون چئين ٿو مون ڏانهن نمبر اچي ئي ڪونه ٿو. ان ۾ ڀلا هن تو نمبر ڏنو ان تي ته ڪونه ٿو ڳالهائي نه، هو ته فون ئي بند لڳو پيو آهي. يار هو بند ڪونه ٿو ڪري سگهي، هو منهنجو يار آهي، هو منهنجي انتظار ۾ هوندو، مون کي پاڻ ڳوليندو هوندو. اڙي ماما تون ڇڏ يار، خدا کي مڃ، هل واپس هل ڳوٺ ٿا هلون يار. ڳوٺ يار تون ڪڏهن شهر آيو ئي ڪونه آهين ۽ وڏي هاڪ هڻندو آهين ته آئون شهر جو بابا وڃي ڪوئو آهيان، ڪوئو ائين ڳولي ماڻهو ڪڍندو آهيان. اي ماما هل اها آخري بس اها به نڪري ويندي. اڙي نڪري وئي نه، 7 پيا ٿين، اهو 5:30 بجي آخري گاڏي پنهنجي ويندي آهي، هاڻي ڪيڏانهن وڃون؟ اڙي ماما پوء پاڻ هتي ڇا ڪنداسين؟ هتي هاڻي ذليل ٿينداسين. پوء هاڻي ڪيڏانهن هلون؟ هاڻي ڳوٺ وارا سڀ پريشان هوندا. هاڻي هيئن ڪر، هتان آهي 200 ڪلوميٽر پنهنجو ڳوٺ، پنڌ ٿا هلون. پنڌ اي ماما هفتو لڳندو هتي پڄڻ ۾. نه هاڻي پوء اڙي پوء هتي هڪ پاڻ 5-7 ڪلاڪ هتي هن کي ڳوليو آهي، هتي ئي ٿڪي پيا آهيون، منهنجي گوڏن ۾ سور پيا پون، ٽنگون صفا سن ٿي ويون آهن، هاڻي ڇا ڪريون؟ ماما ها. هڪڙو همراهه اچي ويو الائي ڪير آهي. آهي همراهه اچي جهڙو پاڻ ڏانهن پيو. وعليڪم السلام. خوش آهين ابا؟ خوش خير خوش. ڪير مڙس آهيو؟ آئون ماما گوڙو. ها ۽ سلو. اڇا ڳوٺان آيا آهيون. گوڙو ۽ سلو. ها. هتي ڇا پيا ڪيو؟ اسان جو ماما جو يار آ، پراڻو صفا پڳ مٽ يار آ، جمعو جڳاڙي. سو ماما اهو تو ڏٺو هجي ته اسان کي هٿ ڪري ڏي، اسان کي تمام ضروري مون سان ملڻو آهي. ها. جمعو جڳاڙي. ها ۽ مشهور ماڻهو آ، ها مشهور ماڻهو آ ڏاڍو. ها چي بابا شهر ۾ منهنجي ايڏي هلندي آ، ٻچو ٻچو مون کي سڃاڻي ٿو. ها. ۽ ڳوٺان آيا آهيو. ها ڳوٺان آيا آهيون. اڇا. او باپڙا موري ٿا. باپڙا موري ها. اها مشهور آهي مشهور مشهور آهي. ٻڌل آهي مشهور آهي. ها. اڇا ڳوٺ جو نالو باپڙا موري آ. ماما گوڙو ۽ هو سلو. ها سلو. يار آهيو جمعي جڳاڙي جا. ها. ماما ماما يار آ. ها مان ۽ هي هن کي نئون يار بنائڻو آ مونکي. سلو آ نه ماما سلو جيڪي سو وري هن سان جمعو جڳاڙي سان ضرور ملنداسين جمعو. ضرور ملائڻ ملائڻ جي لاء آيا آهيو. بابا مونکي نوڪري ته وٺي ڏي. ها ماما کي چي بابا سلو اتي بيروزگار ڇا پيو ڪري ڳوٺ ۾. پوء ان لاء ڪري مون چيو شهر جو وري رواج آ نه مڇون جون ڪوڙ تيار ٿي آيو آهيان. ها صحيح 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 صحيح. هاڻي ٻڌو ان سان رابطو ٿيو توهان جو؟ يار فون به ڪونه ٿو لڳيس، ماما جيڪو نمبر ٻڌايو اهو ته بند ئي ٿو پيو وڃي. انهي جي ڪري ته هن جو نالو ئي جمعو جڳاڙي انهي جي ڪري آهي نه، ڇو ته هن جي فون پن مان چارج ٿئي ئي ڪونه. اڇا. هو بيٽري ڪڍي هڻندو آهي چارج ۾ تڏهن چارج ٿيندي آهي فون. اڇا اڙي ها اهو ڏيڏر وارا ڪونه چارج ڏيڏر اڃا ماما نمبر بند آس. ها نه پوء ائين ٿي سگهندو. ۽ هاڻي ته اهو توهان کي هٿ ڪونه پوندو بابا. اڙي پوء اسان ته رلي وياسين. اسان ڳوٺ هاڻي ڪيئن پڄنداسين. اسين رات سڄو رات اتي خوار ٿينداسين. اسان کي ڪير سڃاڻي. اسان جي آخري بس به وئي هلي. ها. آهي ته وڏي ڏکي ڳالهه مون کي سوچڻ ڏيو. مون کي سوچڻ ڏيو. بس سوچ اسان جو اهو يار جيڪو آهي نه ان کي هٿ ڪري ڏيڻو آهي جمعو جڳاڙي کي. آئون ذميوار آهيان نه. ها. آئون ويٺو آهيان. تون ڪير آهين؟ تون ڪير آهين؟ منهنجو نالو؟ ها. منهنجو نالو آهي رمون راڪاس. راڪاس؟ ڊڄ نه، ڊڄ نه. راڪاس؟ تخلص آ راڪاس. اڇا، تخلص آ. پيار مان، پيار مان راڪاس. ڇو ته هتي ماڻهو مون کان ڊڄندا آهن. منهنجو هولڊ آهي، ٺيهو جيڪو آهي، هي منهنجو آ. اڇا. هتي هروڀرو ڪير پرميشن کان سواء سمجهندو، پرميشن معنيٰ اجازت. اجازت کان سواء. موڪل. معاف ڪجي، اسين تنهنجي بغير اجازت جي ويٺاسين. ها. توهان کي ڏٺم تڏهن ته ڪاوڙ ۾ آيس نه. پر اوهان نالو جمعي جوڳاڙيء ورتو. ڇو ته جمعو منهنجو يار آهي. اڙي الله سائين جا تنهنجا اهڙا احسان آهن. مطلب يارن جا يار، يارن جا انهن جا به پيار. هاڻي ڏسي نه. انهي جي ڪري اوهان بچي ويا منهنجي هٿان. ها ڏس جمعو ڪونه مليو ته راڪاس مليو. هاڻي راڪاس پنهنجي ڪم ايندو. ها پوء هيئن ڪر اسان کي پنهنجي اوطاق تي وٺي هل، رات بات اتي راهي. ماما رات اسان ڏس نه. اسين ماني جا پئسا اسان وٽ ڪونهن جو ماني به کائون. پئسا مون وٽ سچي اهو آهن 5000 رپيا، 5000 رپيا جيڪي. ها ها، پئسا اسان وٽ ايترا آهن ڪونه. هاڻي ڳالهه ٻڌو نه، هتي شهر ۾ اوطاق جو سسٽم ناهي. ڇو؟ اصل ڏس نه، شهر آهي، اتي پلاٽ سوڙها آهن، اتي جڳهيون سوڙهيون آهن، اتي اوطاق ناهي ٿيندي. اڇا. باقي هر ڪنهن جو ڪمرو آهي، فيملي آهي، ظاهر آهي فيملي ۾ ته ماڻهو ڪونه وٺي ويندو ڪنهن کي. اڇا، ڇت تي اسان. نه، اسين شريف ماڻهو آهيون سائين. آئون سمجهان ٿو اوهين جمعي جا يار آهيو، يقينن شريف هوندا نه، پر مون جهڙو شريف اوهان کي هن علائقي ۾ ڪونه ملندو. اعتبار ڪريو. رمو راڪاس. رمو راڪاس. رمو راڪاس شريف ماڻهو آهي، انشاء الله هي پاڻ کي جيڪو سو وڌيڪ نه تڏهن به رات جو هڪ مهماني ڪندو. ها، سمجهه ته هاڻي توهان پنهنجي گهر ويٺا آهيو، ائين سمجهو پنهنجي گهر ويٺا آهيو. معنيٰ هي اسان جو گهر آهي. هي اوهان جو پنهنجو گهر آهي. ها، ٺيڪ آهي. اوهان کي جمعو نه مليو ڪو مسئلو ڪونهي، رمو ملي ويو، ڳالهه ساڳي. ٺيڪ آهي، پر هاڻي هيئن ڪيو، ٽپڙ اوهان وٽ جيڪي به آهن کيسي ۾، انسان آهي، هونء ته آئون، منهنجو نالو رمو راڪاس آهي، مون کان دنيا ڊڄندي آهي، پر هاڻي هي ڏسو نه، هي ماحول کلو ماحول آهي، ڪو موالي متان اچي وڃي، ماني ته اوهان کاڌي هوندي، رات جي ماني جي اوهان کي ضرورت ڪونهي، باقي صبح مان چانهه ۽ پراٺا اهي اوهان جي لاء آئون تان گهران کڻي هتي ايندس. تون تڪليف ايڏي ڇو ٿو ڪرين؟ يار آهيو، جمعي جا يار آهيو، سڀاڻي ان کي خبر پوندي، چوندو ته يار رمو توکي شابس هجي، منهنجي يارن جي مهمانن جي تو خدمت ڪونهي. ها، پر هاڻي ائين ڪر، او جي سامان ٻيا جيڪي ٻيا ايترو پئسا ۽ موبائلون اهي مون کي ڏئي ڇڏيو. نه، اهي ڀلي اسان وٽ هجن نه. بابا، هتي ڪو موالي اوهان جا ڪڍي وڃي، صبح بدنامي منهنجي ته رمو جي هيٺين ته رهياسين، اسان جي چورائي ٿئي. ها، اها ڳالهه آهي. ماڻهو سٺو آهي يار. ها، هاڻي ائين ڪر. هي منهنجا هي ٻٽو آهي اهو ٻٽو. ٺيڪ آهي، 5000 رپيا جيڪي تو ٻڌايا پئي. 5000 ڀلي مون وٽ هجن. نه بابا، ڪير ڪڍي ويو پوء. نه، ڏئي ڇڏ يار. پئسا ويا. صبح جو ايندس نه چانهه کڻي. ها. ان مهل اوهان کي موٽائي ڏيندس. ڀاء هي منهنجو موبائل به آهي، پئسا به آهن، اهي سڀ پئسا به آهن، موبائل به، منهنجي موبائل جي خيال ڪجي. ها بلڪل، رات جو چارج ته لڳائي ڇڏجيس، بيٽري ڊون ٿي ويندي نه. ڀلي ڀلي. پوء چشمو به آهي. چشمو به نه، پوء رات جو پوء نظر پئي ڪونه ٿو. هيڏانهن اٿج ويهج نه بابا، تون هتي سمهج، تون هتي سمهج. بس چشمو ڏئي ڇڏ بابا. چشمو ڏيان؟ ها نه. چشمو به آهي. هتي ڀڄي پوندو نه. پوء اهو آئون اٿيس ته پوء آئون انڌو ٿيندس. اٿندي ڇا جي لاء تو؟ ٺيڪ آ، هاڻي خالي هي شيشو تو کيسي ۾ ڇڏ، باقي هي آئون تو کڻي وڃان. ٺيڪ آ؟ ٺيڪ آ. صبح مان 7 بجي هن کي وٺيو اچجي جمعو. جمعو جو. ها ٺيڪ آ. ها، موبائل منهنجو فون اچي ته ٻڌائجيس ته اتي ستو پيو آ. ٺيڪ آ. ها ٺيڪ آ. هتي ٻيو ڪير ايندو ته ويندو ته ڪونه. هتي ٻيو ڪير ڪونه ايندو، اوهان بي ٽينشن سمهي رهو. ها ٺيڪ آ. مهرباني. مهرباني. پراٺن سان بيدا ٻاڻ جا. بيدا. ها بيدا بيدا. آمليٽ. آمليٽ. ها ٺيڪ آ. ها منهنجو ڀلي هاف فرائي هجي، منهنجو ٿورو هاف فرائي ڪجي. ٺيڪ آ ڀاء. چانهه ماما ڦڪي پيئندو آهي. ها اهو ضروري آ. ماما شگر جو مسئلو آ نه. جيڪو به مسئلو هجي هينئر ٻڌائي وٺو. نه نه بس. وري آئون ڪونه ايندس نه. ها نه. ۽ پوء بيڪري وارا ڪونه کارا بسڪيٽ. ها. اهي به جيڪڏهن 50 رپئي جا کن وٺي اچجئين. اسان جو رمو راڪاس سائين منهنجي اسان جي منهنجي يار جو پڳ مٽ يار، ائين آئون به پڳ مٽ يار آهيان. ٺيڪ آ. بس هاڻي ٺيڪ آ نه. ٺيڪ آ. ٻيو چڻا به ملندا آهن سٺا، اهي به وٺي اچجي. ٺيڪ آ. ٺيڪ آ. ٻيو سچي شهر ۾ ماما سيرو مشهور آ. ها. او پڪان والا سيرو ڇا چوندا آهن، اهو وٺي اچجي. صبح وار. مال پڙو چوندا آهن الائي ڇا، مال پڙو. اهو به سٺو آ. ها ها. اهو به سٺو آ. ڏاڍو ڏاڍو ٻڌو آ يار. ٺيڪ آ. وڏا هوشيار آهيو. ٺيڪ آ. خالي خالي ناشتي جي لاء ايترا ٽپڙ، ماني جڏهن تيار ٿيندي پوء ڏسجو. ها ها ته معنيٰ پوء اسين صحيح پياسين، صحيح جڳهه تي آيا آهيون. ها. هل ڙي، ايڏو سارو مڇر. او ابا سلو، اي ابا هتي ته مڇرن جو ويل آ، کائي مارئون آ. مڇرن ته مون کي به پٽي ڇڏيو آ. اي اڃا شام اڃا رات به ڪونه ٿي آ، تهڙي مڇرن جي هي حالت، رات جو ڇا ٿيندو؟ اي ان کي رمو راڪيٽ کي فون ته ڪر، ڪا چادر وادر کڻي اچي. ماما، او رمو راڪاس، رمو راڪاس، رمو راڪيٽ نه، فون ڪٿان ڪريانس؟ اڙي ابا فون هو تو وارو، اهو به کڻي ويو. اڙي ادي سڌو بي ادي. اوي ڇا ٿيو ڇا ٿيو؟ اڙي هي ته تنهنجي پيء جو باغ جا ادي ادي. منهنجي پيء جو ڪونهي اي اسان جو او يار آ رمو راڪاس اهو ان جي جاء آ. اڙي ان اوهان سان ٺڳي ڪئي ان کان آئون سڃاڻان ئي ڪونه ٿو اوهين ائين ڪيئن ستا پيا آهيو؟ آئون اڪيلو ڪونهي ماما به آهي. ماما به ته ماما اتي ماما. ڇا ٿيو ڇا ٿيو؟ هي الائي ڇا پيو چئي؟ ڇا آهي؟ اڙي هتي اوهين ڪيئن ستا پيا آهيو؟ اوهان پيء جو پارڪ تي ويهي ستا پيا آهيو. اسان کي رامو راڪاس جيڪو سو هتي بيهاريو آهي ۽ سمهاريو آهي. هي هن جو علائقو آهي. اڙي تون وري ڪير آهين مڇر؟ اڙي مڇر آئون هن باغ جو چوڪيدار ائين ڪيئن ستا پيا آهيو؟ اڙي هو ته وڏو ٺڳ اوهان کان اڳ ۾ وٽن ماڻهن کي ائين ڦري ويهي پئسو ڏوڪڙ. ائين اوهين ڪيئن هتي ستا پيا آهيو؟ هلو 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 پارڪ خالي ڪري هلو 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 چوڪيدار هلو. ماما اڙي هلو نٿا. يا بي ته سهي ماما سان مشورو ڪر ته ڏي ماما هي هتي جو پارڪ آ ربو راڪاس ٺڳ آ معنيٰ وڏو ٺڳ آ. اڙي يار سلو هن مڇر مان ته وينداسين جان ڇڏائي پر يار شهر ۾ اها محبت ڪانه رهي هتي شهر ۾ نفسا نفسي ۽ جيڪو سو ڀڄ ڀڄان ڊوڙ ڊوڙان پئسي جي پٺيان ماڻهو ماڻهو کي نٿو سڃاڻي سو يار پاڻ ڳوٺ وارن کي ڪير سڃاڻندو. آئون ته چوان ٿو يار پنهنجي ڳوٺ جا ماڻهو ڀلا آهن، اسين پيار ڏيندڙ ماڻهو آهيون، هل ته پاڻ واپس پنهنجي ڳوٺ موٽي هلون. تون صحيح ٿو چئين. محبت ڏي محبت وٺ محبت ۾ مزو آهي پر جي ڪير محبت نٿو ڏي ته خدا ڪري خوش هجي. اسان جي شهر جا ماڻهو به آباد هجو خوش هجو. ٻلي اسين ٻاراڙي جا ماڻهو ٻاراڙي ۾ صحيح آهيون. بابا هل ته هلون هليا هلون. نه تون نه ماشاءالله.